السلام علیکم ناظرین، حماقتی کے نئے ایپیسوڈ کے ساتھ میں ہوں اکرام. میرے ساتھ موجود ہیں آفتاب، اقبال، مودی اور چودھری صاحب. اچھا چودھری صاحب، شیخ سعدی کہتے ہیں کہ جو شخص بچپن میں تمیز نہیں سیکھتا وہ ساری عمر نہیں سیکھتا. یہ شیخ صاحب 24 گھنٹے تعلق بیٹھ کے میری چگلیاں کرتے رہتے ہیں. شیخ صاحب، وہ شیخ صاحب کیا تمہارے ہمسائے ہیں؟ نہیں، یہ روزانہ کوئی نہ شیخ ایک تو ہے بڑا مسئلہ ہے، میں کو گل کرتا ہے بھائی کرفیو لا دینا ہے. چنگی بلی ذات ہے شیخ، بندہ کسی نے کہنا چنگا لگے گا شیخ صاحب. کی گل ہے تینوں، کی مسئلہ ہے تیرا، ایڈا گم سم کیوں ہے؟ او یار میرے ساتھ بڑی زیادتی ہوئی ہے. کتنے آدمی تھے؟ وہ والی زیادتی نہیں ہوئی. ابھی مار کھا کر آئے گئی سے. او یار ایجنٹ نے میرا پاسپورٹ واپس کر دیا. کیوں، آپ نے کہیں جانا تھا؟ ہاں، یہ باہر جا رہا تھا. تم نے کہاں کے لیے اپلائی کر رکھا تھا؟ کوئی دور افتادہ سے یورپی ملک تھا. اسپین. تمہیں اور کوئی ملک نہیں ملا اسپین کے علاوہ؟ انہیں اسپین بڑا اچھا ملک ہے یار، بڑا اچھا ہے ہسپانویوں کے لیے. تمہیں پتا ہے کہ بارسلونا میں کتنے پاکستانی ہیں؟ مجھے پتا ہے، بہت زیادہ ہیں، 80,000 ہیں. تو ہاں، تو میں وہاں جا کے ان کے بچوں کو ٹیوشنیں پڑھاؤں گا، اردو پڑھاؤں گا. میں بڑی اچھی اردو پڑھاتا وہ ہوں. پہلے اپنی زبان تے ٹھیک کر لیں، انہوں نے بچے ٹھیک کرنے تو رہے ہیں. بارسلونا میں کتنے پاکستانی ہیں اور ان کا بڑی شدت سے انتظار ہو رہا ہے وہاں پہ. جو یہاں نالائق ہے وہ باہر جا کے بھی نالائق ہے. نہیں باہر جا کے میں پڑھا لوں گا، کام کر لوں گا، کوئی ریسٹورانٹ کھولوں گا یار. تو یہاں کیوں نہیں کھول لیتے؟ او یار یہاں پہ ماحول نہیں ہے ایسا. کیوں ماحول کیوں نہیں ہے؟ او یار تبھی اب یہاں میں اچھا لگوں گا، بڈھے چاہتے کے ساتھ روٹیاں لگاتا ہوا. تو وہاں سارے اندھے ہیں، 80,000 پاکستانیوں کے سامنے لگاؤ گے. لیکن وہاں مجھے کوئی جانتا تو نہیں ہے نا. دیکھا کیسی مینٹیلٹی ہے کہ وہاں جانتا کوئی نہیں تو وہاں لگا لو. تو یہاں جہاں جانتے ہی وہ ہے کمین مینٹیلٹی کہ میں کام کروں گا نا، لوگ کہیں گے کہ یار یہ کیسا پڑھا لکھا آدمی ہے، یہ مینول لیبر کر رہا ہے. یہ ہے ان قوموں کا حال جنہیں ڈگنیٹی آف ورک کا احساس نہیں ہوتا. سر، ہماری نوجوان نسل کا بھی یہی حال ہے. پیٹرول پمپس پہ یہاں کام نہیں کریں گے لیکن باہر جا کے کریں گے. اتھے جا کے پانڈے مانج لینے، ایتھے نہیں مانجنے. تم یہ بات کرتے ہو؟ یہ وہاں جا کر انگریزوں کے کتے نہلا سکتے ہیں، یہاں پر رکشہ ٹیکسی نہیں دھوئیں گے. وہ یار پیسے بھی تو زیادہ ملتے ہیں نا، صحیح مزدوری کے پیسے ملتے ہیں. تمہیں 10,000 گنا پیسے بھی زیادہ دینا تم تب بھی کام نہیں کرو گے، کیونکہ یہ کمین مینٹیلٹی تمہارے دماغ میں راسخ ہو چکی ہے، یہ فکس ہو چکی ہے. اچھا چلو تم مجھے بتاؤ، تم جو یہاں بیٹھ کے کرتے رہتے ہو، تمہیں رکشہ دھونا اچھا لگے گا؟ اچھا، رکشے کے نام پر اس کی طرف کیوں دیکھنے لگ جائے؟ اور شکر کر اللہ دا او نہ رکشہ دھون. میں کہنا رکشہ لینے آپ رکشہ ویچ جانا ہے. جلے انہوں نے گلنا شروع کرنی ہے ان کے، دیکھو میری بات سنو، اس کے جو یہاں سے میل ہوتی ہے نا یہاں سے نکالتے ہیں، پیپ کو ایسے پکڑتے ہیں اور بالکل اتنا بس، زیادہ نہیں رکشے کو کرتے. نہیں اس کو سمجھائیں گے. بیوقوف آدمی، تمہیں پتہ نہیں ہے کہ رکشے کو ایک تلی سے اٹھاتے ہیں. انہوں نے 3 دن رکشہ تو آنا ہے. یہ اس کا پیپ بھی ٹھیک کروائیں گے. یہ اتنا جانتا ہے رکشے کو، یہ ٹانگے کو بھی بڑا جانتا ہے، تمہیں نہیں پتا. بھائی ایک تو اس ڈین نو پتہ بڑا کچھ ہے. اچھا جی، بات یہ ہے، آپ نے بڑا عمدہ سوال مجھ سے کیا کہ میں رکشہ دھو لوں گا. اگر میں پڑھا لکھا نہ ہوتا، اگر مجھے کوئی اور ہنر نہ آتا، میں کسی اور جوگا نہ ہوتا، میرے پاس جاب نہ ہوتی، تو میں ضرور رکشہ دھوتا. اس میں رکشہ دھونے میں کیا آر تھی؟ اور مجھے اتنے ہی پیسے ملنے تھے جتنے کہ ایک رکشہ دھونے والے کو ملنے چاہیے. تمہیں کیا اب پاکستان میں رکشہ دو اور پیمنٹ تمہیں ڈالروں میں ہو؟ یار میں پڑھا لکھا آدمی، میں یہ کام کرتے اچھا لگوں گا. بھائی یہ کرنا پڑے گا. جب یہ خوف دل سے اتار دو گے نا تو پھر تم دیکھنا جس طرح تم رکشہ دھو گے نا، ایک عام مزدور، ایک ان پڑھ شخص دھو سکتا ہی نہیں، کیونکہ تم اس میں علم کی آمیزش کرو گے، تم اس کو کریٹو انداز میں کرو گے اور ایک وقت میں 10 رکشے دو گے اور اپنا کار واش سٹیشن بنا لو گے. کیوں؟ کہ تمہیں اللہ تعالیٰ نے علم کی نعمت سے مالا مال کر رکھا ہے. ہجے تو باہر نہیں گیا تو ویکھ لے اللہ نے کتنا کاروبار تیرا چلا بھی دتا ہے. میں تو کہندا رولا ہی مکا، یمن جا، واپس ہی نہ آئے. اوے عقل کے اندھے، تجھے پتہ ہے بارسلونا میں سب سے زیادہ پاکستانی ڈرائیور ہیں اور سب سے زیادہ پاکستانی جیب تراش بھی ہیں. جی ہاں، وہ تو ہور اضافہ ہونے لگا. تو جا تو صحیح. اور چودھری چپ کر یار. اچھا بات کیا ہوئی ہے، مسئلہ کیا ہوا؟ یار پیسے نہیں مجھے دے رہا، میرا پاسپورٹ واپس کر دیا اس نے. کیا کہتا ہے کہ جا نہیں سکتے؟ یار ڈیل میری اس کے ساتھ ہوئی تھی 50,000 روپے میں. 5 سال ہو گئے اس بات کو. اب آگے کہتا ہے کہ 5 لاکھ دو گے تو پھر بھیجوں گا تمہیں. تو تم نے اس پہ کوئی واہ ویلا نہیں مچایا؟ یار میں گیا تھا تھانے، وہ تھانے دار آگے سے مجھے کہتا ہے سامنے پتہ ہی نہیں ہے کی کیس ہے. وہ یہ تھانے کا کیس نہیں ہے، FIA کا ہے.
FIA سنا ہے کچھ کیا چیز ہوتی ہے؟ میرے حساب نال تیری عمر دے 2.5 یا 3 سال رہ گئے نے او ہن تو FIA دے چکر لانا رہی اور کسی نجومی کے کھوتے چپ کر اور مجھے سوچنے دے پہلے میرا اتنا نقصان ہو گیا. اب بات سنو, نجومی کا طوطا ہوتا ہے, طوطا. تب بھی میرے پیسے گئے بھاڑ میں, میرا پاسپورٹ گیا بھاڑ میں. تو مجھے ایک بات بتا, کیا؟ اس سائز کا طوطا کبھی تو نے دیکھا ہے؟ ہاں ہو سکتا ہے, گلیپگس آئیلینڈ میں بہت بڑی بڑی چیزیں ہیں. ہیلو, کیڑی سائیڈ ہے جناب؟ گلیپگس آئیلینڈ. اے ہن بندہ کون کہ گلیپٹی سائز ایسی ایسی جگہ دے نام لیندے بندہ سوچ نہیں سکتا یہ خبر دنیا چ ہے یا نہیں ہے. تم نے چارلز ڈارون کا نام سنا ہے؟ ہاں جی وہ میرا بہن ہوئی ہے. یہ ہن پتہ نہیں کیڑی بلان دا نام لیتا ہے. تم نے کوئی چارلز کبھی نہیں سنا کچھ؟ میں تے صرف شہزادہ چارلز سنے ہیں یہ ہر تریے دے کسی بڈھی نہ پھنس جاندا ہے. اچھا سر, یہ ایجنٹ مافیا نے انتہا کر رکھی ہے, پیسے بھی لوٹتے ہیں اور پھر عوام کو جھانسے دے دیتے ہیں, بھیجتے بھی نہیں ہیں, انہیں کوئی پکڑنے والا نہیں ہے. بھیجتے بھی ہیں تو پتہ کس طرح سے, ان ہیومن طریقے ہیں. یہ جو کارگو کنٹینرز ہوتے ہیں نا ان میں بند کر کے فریز ہو جاتے ہیں, فروزن ڈیڈ باڈیز نکالتے ہیں لوگ, اور یہ روٹ اپناتے ہیں عام طور پہ ایران, ترکی اور گریس وغیرہ کا, جو کہ انتہائی خطرناک ہے. اور جو سٹیٹسٹکس ہیں آپ حیران رہ جائیں کہ تقریباً 2.5 لاکھ پاکستانی پچھلے 5 سال میں ڈیپورٹ ہوا ہے. سب سے زیادہ ڈیپورٹ ہونے والے یہ مسلم کنٹریز میں ہم نمبر 1 ہیں. سعودیہ سب سے زیادہ ہمیں ڈیپورٹ کرتا ہے. تقریباً 1,23,000 پاکستانی انہی 5 سالوں میں سعودیہ سے ڈیپورٹ ہو کے یہاں ہیں. وجہ کی ہے؟ اس لیے کہ غیر قانونی طور پہ جاتے ہیں. بیچاری آسٹریلوی گورنمنٹ پلے سے یہاں اشتہار چھاپ رہی ہے ہمارے اخباروں میں کہ خدا را غیر قانونی طور پر یہاں تشریف مت لائیے گا, ہم آپ کو سیٹل نہیں ہونے دیں گے, ڈیپورٹ کر دیں گے. اسی لیے تو میں اسپین جا رہا ہوں. اسپین کا بھی یہی حال ہے. اور اسپین سب سے بڑا ہدف پتہ کس کا ہے؟ یہ جو مافیا نا, ایجنٹ مافیا, پورے پاکستان میں سب سے زیادہ مؤثر ہے گجرانوالہ ڈویژن کا. ویسے تو کراچی بھی اس معاملے میں بہت آگے ہے, لیکن پنجاب کے حوالے سے کیونکہ یہاں پہ آبادی زیادہ ہے, بے روزگاری بھی بہت زیادہ ہے, نوجوانوں کی تعداد بے پناہ ہے, تو سیالکوٹ, گجرات, گجرانوالہ یہ ہب ہے اس کام کی. نہیں لیکن میں نے تو اس کو صحیح والے ویزے کے لیے پیسے دیے. یار تم شریف آدمی ہو نا, نفیس آدمی ہو. یہ بڑے بدبخت لوگ ہیں, یہ لوٹتے ہی انہیں ہیں جو شریف, سیدھے سادے, بے روزگار, ایمبیشس, آنکھیں بند کر کے بیٹھے ہیں کہ جس دن ویزا لگ گیا یہ باہر جائیں گے اور دنیا یکسر بدل جائے گی, ایک نیا منظر سامنے آ جائے گا. آپ کے پاس اپنی جاب ہوگی. لیکن میں ہمیشہ گزارش کرتا ہوں, میں نہیں, بزرگ کہہ گئے ہیں یہ بات, ہزاروں سال سے کہتے چلے آ رہے ہیں کہ جو یہاں فضول ہیں وہ باہر جا کے بھی فضول ہوں گے. تم پہلے یہاں کچھ اپنے آپ کو پروو کرتے تو اول تو تمہیں باہر جانے کی ضرورت ہی نہ ہوتی, اور پھر اگر جاتے تو اپنے اس ٹرپ سے بہترین فائدہ اٹھاتے. بے شمار لوگ ہیں بڑا کام کر رہے ہیں باہر, بڑے سیٹ ہوئے باہر, سیٹ ہوئے ہیں. وہ پاکستان میں بھی سیٹ تھے. بہت کم مثالیں ہیں کہ پاکستان میں لوگ بہت برے حالوں میں تھے. ہاں وہاں جا کر برے حالوں میں ہوتے ہیں اور پھر سیٹل ہوتے ہیں. جو دنیا کا سب سے امیر اوورسیز پاکستانی ہے, امریکہ, شکاگو میں رہتا ہے, وہ وہاں جا کے ڈش واشنگ کیا کرتا تھا. آج $4.5 ارب کی جائیداد کا مالک ہے. ہاں اس کا تو تم نے پہلے بھی ذکر کیا تھا. شاہد خان اسی پروگرام میں تذکرہ کر چکا ہوں. سر یہ روٹ ایک ہی ہوتا ہے ایران کے ذریعے؟ یہ جو خشکی کا راستہ ہے نا, جی, پاکستان کو یورپ سے ملانے کا اگر کوئی راستہ ہے بذریعہ خشکی تو وہ ایران ہے. ایران, ٹرکی میں آپ آبنائے باسفورس کراس کرتے ہیں اور یورپ میں داخل ہو جاتے ہیں. ایسٹرن یورپ اور سینٹرل یورپ, ویسٹرن یورپ, اس طرح یہ روٹ بنتا ہے. اور اگر آپ نے بائی سی جانا ہو تو اس کے لیے پھر بلوچستان کے ذریعے لانچ مافیا ہے, لانچیں چلتی ہیں غیر قانونی. آدھی تو انڈین نیوی کی نظر ہو جاتی ہیں کیونکہ انڈین اوشن ہے, وہ سرویلنس کر رہے ہوتے ہیں. وہ ہر ایسی لانچ کو دہشت گردی کی علامت سمجھتے ہوئے اڑا دیتے ہیں. بعد میں پھر طرح طرح کی کہانیاں سناتے ہیں. اگر وہاں سے بچ جائیں تو مسقط جاتے ہیں. مسقط میں بڑی اہم پورٹ ہے سلالہ. سلالہ پورٹ سے پھر یہ سلسلہ چلتا ہے, ریڈ سی کے ذریعے میڈیٹرینین میں داخل ہوتے ہیں, بحیرہ احمر سے بحیرہ روم میں داخل ہوتے ہیں, بحیرہ روم سے پھر یورپ جاتے ہیں,
اور 90% برے حالوں میں یا تو واپس آ جاتے ہیں یا رستے میں ہی کام آ جاتے ہیں. تے لانچ اڑا دیندے نے. ہاں جی, تو لانچ تے جا. بڑی نالج ہے یار, اس کی باتیں سن کے لگتا ہے نا اس کو جغرافیہ کا پروفیسر ہونا چاہیے تھا. میں کہنا کہ جڑیاں جے گلاں انہاں نہیں دسیاں کہ اتنے تکلیفاں کی نے, اگر وہ شروع کرتی ہیں نا تو پاسپورٹ پاڑ دیں گا. اور پاسپورٹ میں احتیاطاً کیا ہے یار ان ایجنٹوں کا بیڑا غرق ہو, حکومت کیوں نہیں پکڑتی ان کو؟ اور تسی پھسدے کیوں ہیں؟ تو کاکا ہے وہ ہمیں تو وہ سبز باغ دکھاتے ہیں نا یار. سبز باغ بھی, سبز باغ پتہ کیسے دکھاتے ہیں؟ پریزنٹیشنز دیتے ہیں, 3D پریزنٹیشنز دیتے ہیں کہ جناب یہ ہے سٹیٹسٹکس کہ آپ اتنے پیسے خرچ کر رہے ہیں, یہاں آپ جائیں گے, اتنے پیسوں میں آپ تعلیم حاصل کریں گے, اسٹوڈنٹ ویزا, وہاں پر پھر آپ جاب کریں گے, اور آڈ جابز, تھرڈ کلاس جابز آدھے ریٹ پہ, جو کوئی نہیں کرنا پسند کرتا. پاکستانی چکے ان کے پاس اور کوئی چوائس ہی نہیں ہوتی بیچاروں کے پاس. لوگ اپنے گھر, زمینیں, جائیداد بیچ کر ان ایجنٹوں کے ہتھے چڑھتے ہیں, وہاں سے سخت مایوس ہو کے ڈیپورٹ ہو کے واپس آتے ہیں. اور میں ایسے کم از کم 2 یا 3 کیسز جانتا ہوں جن گھروں میں خودکشی اس وجہ سے ہوئی. لاکھ روپے میں نے بھی ادارہ لیا ہے. اوئے ہوئے, ادھار لے کر ایجنٹ کو دیے. تو سنیا نہیں تھا علاج بھی ایک ہے کیا خودکشی کر رہے تھے ویلا بیٹھے ہیں. کتوں دیں گا لاکھ روپے واپس؟ چودھری تم ایک امیر آدمی ہو, ٹھیک, تم پر بھی بارش ہے حرام کے پیسوں کی. لو جی دو جگہ ابا جی چھتر پہن لگے جی. تم اس کا ازالہ کر سکتے ہو, یہ نیکی کا کام ہے. اسے لاکھ روپیہ دو تاکہ یہ اسے واپس کرے جس سے اس نے ادھار لے رکھا ہے. میں تنوں یقین نہ لاتا, میں لاکھ روپیہ دے بھی دیتا نا, انہیں انہوں نہیں دینا, انہیں آپ کھا جانا ہے. یہ ایڈا حاجت مند مقروض ہے. حاجت مند مقروض. ناظرین یہاں لیں گے ایک بریک, ہمارے ساتھ رہیے. ویلکم بیک ویورز. ہمارا سیگمنٹ ہے نیک کام میں دے, جس میں آفتاب صاحب ہمیں کچھ ایسے پروجیکٹس بتاتے ہیں جس پہ حکمرانوں کی نظر نہیں پڑی ہوتی اور اس سے کروڑوں روپے کا فائدہ ملک کو پہنچتا ہے. سر آج کیا ڈسکس کریں گے ہم؟ اب تو صورتحال ایسی ہو گئی ہے کہ لگاتار ہمارا دوسرا تیسرا مہینہ ہے, ہم بلا تعطل ہر ہفتے, پریٹی مچ ہر ہفتے ایک ایسا پروجیکٹ ضرور سجیسٹ کرتے ہیں. اور اب میں محسوس کر رہا ہوں کہ یہ جس سپیڈ کے ساتھ ہم نے شروع کیا تھا, جس ولولے کے ساتھ شروع کیا تھا, کہ ان پروجیکٹس کو دیکھ کر حکمران جوش پکڑیں گے اور اس پر فوری عمل درآمد شروع کریں گے. 2 ایک چھوٹے چھوٹے پروجیکٹس انہوں نے اڈاپٹ کیے بھی ہیں شجرکاری وغیرہ سے متعلق, لیکن جس سپیڈ سے ہم چیزیں بتا رہے ہیں اس حساب سے تو بہت کچھ اب تک ہو جانا چاہیے تھا. لیکن میں نہیں مانتا کہ ان کی نظر نہیں پڑ رہی. یا تو ان کی نظر پڑ رہی ہے اور یہ اپیتھیٹک ہیں, بے حس ہیں, ان کی خواہش ہی نہیں, اور یا پھر باقاعدہ نابینا ہے ہماری حکومت, اس کو نظر ہی نہیں آ رہا. یہ آج جو پروجیکٹ میں ڈسکس کرنے لگا ہوں, یہ 6 ارب ڈالرز کا پروجیکٹ ہے. 6 ارب ڈالرز آپ کا پورے سال کا ملٹری کا بجٹ. لبی چودھری اب تو دیکھیں, اس نے 5 منٹ کی کرنی ہے اور 6 ارب روپے اس نے یوں نکال کے رکھ دینے. کیسا احمق ہے, 6 ارب ڈالرز کی بات ہو رہی ہے. انہیں زیادہ جناب. جی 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 جی, میرا لوپا میں 2 گھنٹے کر دے رہو. آج ہم ڈسکس کریں گے ہلال گوشت کی مارکیٹ. اے میرے خیال ہے فوڈ سٹریٹ ال جا رہا ہے. نہیں یار, فوڈ سٹریٹ 6 ارب ڈالرز کی مارکیٹ ہے. تو کیڑی مارکیٹ ہے جڑی حلال گوشت کی انٹرنیشنل مارکیٹ 300 ارب ڈالرز کی مارکیٹ ہے. کتنے کی؟ 300 ارب ڈالر کی مارکیٹ ہے. کتنے کی لگ رہی سمجھ سر, دسو تو صحیح. مولانا ریاست الدین تغلق بن جاندے نے. ریاست بہرحال 300 ارب کی مارکیٹ میں پاکستان کا حصہ صرف 23 کروڑ ڈالرز ہے, جو آٹے میں نمک سے بھی کم ہے. شرم کر چودھری, شرم کر. اور میں تینوں کیس پاسوں کسائی لگدا, کھوتے دے کھور رہا. اجے میں نے پہلی ڈپریشن نہیں مکی. کون سی ڈپریشن تمہیں؟ اجے ساڈی حکومت دی منجی ٹھوکن ڈائے ہو. تمہاری حکومت کی منجی تم خود ٹھوک رہے ہو, تمہاری حکومت خود ٹھوک رہی ہے. مینوں نہ پارٹی چ گڈا دینا. اچھا سر, آپ بتا رہے تھے ہلال گوشت کی مارکیٹ. پاکستان کا میں اس میں حصہ بتا رہا تھا کہ ایز اے مسلم کنٹری پاکستان سب سے بڑا ملک ہے.
मवेशियों की तादाद के हिसाब से, और इंटरनेशनल मार्केट में पाकिस्तान का नंबर 5वां है। लेकिन बदनसीबी देखो कि हमारे पास हिलाल सर्टिफिकेशन नहीं है। ये एक सिस्टम होता है पूरा, ये एक साइंस है बाकायदा। हमारे पास वो प्रोसेसिंग नहीं है। हिफ्जान सेहत और सफाई के मामलात जो हैं उनमें हम बहुत पीछे। वही चीजें जो हम डिस्कस करते हैं कि हमारा किन्नो रोक दिया गया, हमारा आम रोक दिया गया, हमारी वेजिटेबल्स पे इतराजात हो गए। हमने कभी इन चीजों के बारे में गौर ही नहीं किया। न जाने किस मुंह से हम कहते हैं कि सफाई निस्फ ईमान है। ये जो लिस्ट कभी देखी है आपने कि सफाई के एतबार से दुनिया के बेहतरीन ममालिक कौन कौन से? आपको पता है 6ठे नंबर पे कौन सा मुल्क है? कौन जी? इसराइल। वो इस कदर साफ सुथरे लोग हैं कि काबिल रश्क है। इस सर साढ़े च कोई भी इस काबिल नहीं है। कतर वो वाकई एक साफ सुथरा मुल्क है। मोदी गए हो कभी कतर? इन्हें तो पुफी भी आई है। इसमें मैं गई हूँ, वाकई साफ सुथरा बड़ा मुल्क है। साफ सुथरा। 24वां नंबर इसका है और 62वां नंबर टर्की का है। साडा केड़ा नंबर है? 128वां। और तेन कितनी बार आख्या नाया कर बीमार दुंबेया। असि तकरीबन 28वें नंबर ते सी। जदों दा तू जम्मे ना साडा रन रेट थल्ले ही आ गया। बहरहाल जो हम सीरियस बात कर रहे हैं कि इन मामलात की वजह से हमारी मीट एक्सपोर्ट बहुत कम है, ना होने के मुतरादिफ है। या तभी वैसे कारोबार तो बहुत अच्छा है। आप बकरे पालें, गोश्त बेचें, very उसकी खाल बेचें। 65 इंडस्ट्रीज हैं जो एक बकरे से आगे चलती हैं। तुम्हें पता है सींग बिकते हैं, बाल बिकते हैं, अंतड़ियां बिकती हैं, good। हेलो। हर चीज बिकती है। तो ये सब बकरे की बिकती हैं? हाँ जी इंसानों की नहीं बिकती? हम मैसेज आया कर देते हैं यार। यार तुम अपने मुर्दों की खाल बेचोगे? मैं कहता ਜਿਹੜੇ ਮੁਰਦੇ ਹੁੰਦੇ ਨੇ ਬੰਦਾ ਠੇਕੇ ਤੇ ਲੈ ਲਵੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਬਿੱਲੇ ਲਾਂਦਾ ਰਹੇ। इंसान अपने आजा डोनेट कर सकता है, डोनेट। यानी कि मुफ्त। हाँ जी। ये इंसान का दिमाग खराब है। चौधरी तुमने इतना करप्शन का पैसा इकट्ठा किया, कोई नेक काम करो, आजा आपने भी डोनेट कर दो। अच्छा सारे का ध्यान मेरे ते ही है। लगता मैं कल करप्शन कर रहा। तुम वैसे करप्ट हो, तुम शक्ल से भी करप्ट लगते हो। कुछ लोग हैं अपनी करप्शन छुपा जाते हैं अपने लिबास, अपनी वज़ाकता, अपने स्टाइल में। तुम चेहरे से ही। अच्छा मैंने छड्डो, पहले गोश्त की गल कर लो। अच्छा सर, सिर्फ मुस्लिम कंट्रीज ही एक्सपोर्ट करती है ये? दुनिया के 10 बड़े गोश्त एक्सपोर्टर्स जो हैं, हिलाल गोश्त एक्सपोर्टर्स, वो नॉन मुस्लिम कंट्रीज हैं। सिर्फ ब्राजील 13 लाख टन गोश्त खलीजी ममालिक को देता है। अच्छा। और ये टॉप 5 कंट्रीज में से एक है। क्रिश्चियन मुल्क है लेकिन हिलाल मीट एक्सपोर्ट करता है। क्यों? अहले नजर हैं वहां पे लोग। अहले किताब तो हैं ही, अहले नजर हैं, बसीरत वाली लीडरशिप है। हमारी तरह लूली, लंगड़ी और नाबीना हुकूमतें नहीं है। अल्लाह दी रहमत नाल कल मियां साहब असम्बली वड़नगे ना, हूटंग वेखना कैसी शुरू होंदी, बै बै बै। इतनी तसल्ली नाल गल कर रहे हैं। तो यार ये पाकिस्तान हलाल सर्टिफिकेट क्यों नहीं लेता? कहां से लेता है ये? हर मुल्क का अपना इदारा होता है जो हिलाल सर्टिफाई करता है, क्योंकि एक साइंटिफिक बुनियाद के ऊपर ये काम करना होता है ना। लेकिन शहजादे हैं ना हमारे पास अपना सर्टिफिकेशन का इदारा ही मौजूद नहीं है। हम क्या करते हैं, अमरीकियों से सर्टिफाई करवाते हैं। तानाशानी है ना कि अमरीकियों को पैसा देते हैं, वो सर्टिफाई करते हैं, और इधर फिर मदारिस से, मौलाना हजरात से हम सर्टिफिकेशन लेते हैं, जिसको तस्लीम ही कोई नहीं करता कि जनाब ये महज मजहबी बात नहीं है, ये साइंटिफिक बात है, इसमें सैनिटेशन इन्वॉल्व है। सर तो कितना खर्चा लगता है ऐसे इदारे बनाने पे? कुछ भी नहीं, ना होने के मुतरादिफ। यानी आप ये काम करके अगर अपना जायज शेयर मार्केट में निकालें, जो सिर्फ जायज शेयर है अपने हजम के हिसाब से, अपनी एफर्ट के हिसाब से, तो आप 6 अरब डॉलर सालाना कमा सकते हैं। इसका आप 100वां हिस्सा भी खर्च कर देना अगर, तब भी खर्चा कम आएगा सर्टिफिकेशन पर। कोई लंबा चौड़ा सिलसिला, एक लेबोरेटरी बनानी पड़ेगी आपको, आपको कुछ एक्सपर्ट्स लाने पड़ेंगे, कुछ उसूल हैं फॉलो करने पड़ेंगे, जो बहुत आसान है। आप एक न्यूक्लियर कंट्री हैं बाबा, दुनिया की 100 से ज्यादा कौमें हैं जो तरस रही हैं न्यूक्लियर होने को, और हालत यह है कि एक बुनियादी चीज जो प्योर साइंटिफिक है, लेकिन आपकी नाहली बल्कि नालायकी की वजह से बंद पड़ी है।
ये फिर सर कौम ही नालायक कोई नहीं सर, नहीं, कौम नहीं, हुकूमतें नालायक हैं। इसी मुल्क से कंपनियां उठती हैं, पाकिस्तानियों की कंपनियां बाहर जाती हैं और फिजिबिलिटियां बनाकर देती हैं दूसरे ममालिक को कि हलाल सर्टिफिकेशन कंपनियां किस तरह बनाई जा सकती हैं। सिर्फ 20% शेयर अपना एंश्योर करवा लेना इस मार्केट से, 20% बनता है $6 अरब। सर तो ये इंश्योर कराना कोई बहुत मुश्किल काम है जो ये ध्यान नहीं देते इसमें। हुकूमतों का ध्यान, हुकूमतों की प्रायोरिटीज और हैं। हुकूमतों की प्रायोरिटीज सड़कें बनाना है, पुल बनाना है, अंडरपासेस बनाना है। क्यों? वो नजर आते हैं, उसके एवज लोग कहते हैं हाँ जी काम हो रहा है। इस तरह के काम करने का क्या होगा? सिर्फ पाकिस्तान को फायदा होगा। हमें क्या फायदा है? हुक्मरानों को क्या फायदा है? उनके वोट कितने बढ़ेंगे? या तभी हम ब्राजील से भी गए गुजरे। अंदाजा कर लो ना कि पाकिस्तान तो मशहूर है ना अपनी रिजिडिटी की वजह से, तो हम बड़े रासिखुल अकीदा है मामलात में। तो अगर हम इस डिसएडवांटेज को, ये हमारी डिसएडवांटेज बन चुकी है कि जी ये तो बड़े रिजिड है, लेकिन यहां पर ये डिसएडवांटेज एडवांटेज में बदली जा सकती है। एक जगह पर ब्राजील का गोश्त है, एक जगह रोमानिया का गोश्त है, हत्ता कि किसी मुस्लिम कंट्री का भी, मलेशिया या इंडोनेशिया का भी है ना, तो दूसरी जगह पर पाकिस्तान का पड़ा होगा तो कहेंगे जनाब हलाल सर्टिफिकेशन अगर देनी है तो इसको दें। क्यों? इसके हलाल होने में, साफ सुथरे होने में कोई शक नहीं है। तो फिर है गवर्नमेंट कसाईयां दे दी है। और तू फजूल बात ही किया कर किसी दस्ती बम के बच्चे। नाजरीन यहाँ लेंगे एक ब्रेक, हमारे साथ रहिए। वेलकम बैक नाजरीन। आज हमने एक नया सेगमेंट इंट्रोड्यूस करेंगे अपने प्रोग्राम में और वो सेगमेंट है म्यूजिक का। निश्चय ने बहुत खूबसूरती से कहा है कि मौसीकी के बगैर जिंदगी एक गलती है। शायद इसीलिए कहा जाता है कि मौसीकी रूह की ग़िज़ा है। आज से जो हम नया सेगमेंट शुरू करेंगे उसमें आपको बड़े सहीर के कुछ ऐसे मशहूर गाने सुनवाएंगे जिन्हें आज भी आप सुनकर पसंद करते हैं। साथ ही साथ हम ये भी कोशिश करेंगे कि उस दौर की कंटेम्प्रेरी फिल्म मेकिंग को भी डिस्कस करें, किस माहौल में फिल्में बनाई जाती थी, क्या एटमॉस्फेयर था, पिक्चराइजेशन कैसी होती थी। इससे एक तो हम अपने म्यूजिक को रिवाइव भी कर सकते हैं, दूसरा हम ट्रिब्यूट पेश करेंगे उन लेजेंड्स को जिन्होंने ये खूबसूरत म्यूजिक तश्कील दिया। अच्छा नाज़रीन, अब जो गाना हम आपको पेश करने जा रहे हैं वो है फिल्म बुढ़ा मिल गया से, जो 1971 में रिलीज हुई। सर वैसे बहुत इंटरेस्टिंग नाम नहीं है बुढ़ा मिल गया, क्या स्टोरी लाइन थी? बुढ़ा मिल गया, ये इसकी स्टोरी एक्चुअली एक बुढ़े के गिर्द घूमती है। अच्छा, बड़ा खूबसूरत कैरेक्टर है, ओम प्रकाश ने प्ले किया। अखबार में इश्तहार पढ़ते हैं दो नौजवान जिनमें नवीन निश्चल है और देवन वर्मा। नवीन निश्चल की खुसूसियत पता क्या है? एक तो ये कि वो आर्ट मूवीज में बड़ा एक रोमांटिक सा, क्यूट सा, प्यारा सा, वो हेरोइन टाइप हीरो था, और दूसरा ही इज अ लाहौरी। अच्छा, लाहौर बॉर्न है वो। तो वो और उसका दोस्त अखबार में एक इश्तहार पढ़ते हैं कि एक बुड्ढा है जिसकी करोड़ों की जायदाद है और वो उसकी कोई सेटलमेंट करना चाहता है, उसे तलाश है यंगस्टर्स की दो। तो ये जनाब उसके पीछे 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 भागते हैं, उस तक पहुंचते हैं। उसको ट्रैप करने के लिए एक ऐसा अपार्टमेंट रेंट पे लेते हैं जिसका किराया अफोर्ड नहीं कर सकते, लेकिन चूंकि उनकी नजर होती है कि बाबा जी के पास पैसा बहुत है। अब बाबा जी इनके अपार्टमेंट में आ जाते हैं। नवीन निश्चल की एक गर्लफ्रेंड है और बाबा जी की नजर एन उस पर मरकूज होते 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 फोकस हो रही होती है। ये बाबा जी तो पता ठड़की लगते नहीं। यार क्या ठरकी, कोई फजूल लफ्ज है यार। अच्छा ये ठड़की और की कहना चाहिए यार तुम इसे रंगीन मिजाज कह सकते हो, रंगीन मिजाज ज्यादा अच्छा है। बस चुप। वैसे ठड़की अच्छा है। असल गल तो मेरे ख्याल हो ना हुए। ए बाबा जी कुछ करो है कि नहीं? यार प्लीज गौर से सुनो, गौर से सुनो, बाबा जी एहतियाती तदाबीर बताने लगे। वो बाबा जो है वो उस गर्लफ्रेंड में बहुत इंटरेस्टेड होता है। अब ये बाबे को चक्कर दे रहे होते हैं, बाबा इन्हें चक्कर दे रहा होता है। बाबे को पता होता है कि ये 2 नंबर है। अब एक सिचुएशन ऐसी आती है कि बाबा एक प्रपोजल देता है उन्हें कि भाई ये तुम्हारी जो गर्लफ्रेंड है मैं इसमें बहुत इंटरेस्टेड हूं, तुम इससे दस्तबरदार हो जाओ तो ये करोड़ों की जायदाद जो है इस पे बड़ी दिलचस्प मामलात चलते रहते हैं। और एंड ये होता है कि वो बाबा इनका भी उस्ताद निकलता है। आइए जी गाने की तरफ। वे उस फिल्म की स्टोरी लाइन आपने सुनी, अब इस गाने की जानिब चलते हैं जो कि कॉम्पोजिशन है आर.डी. बर्मन की और इसे गाया है लेजेंडरी किशोर कुमार ने, और आज हमारे लिए इसे गाएंगे जोएल जुनैद। रात कली एक ख्वाब में आई,
और गले का हार हुई। रात कली एक ख्वाब में आई और गले का हार हुई। सुबह को जब हम नींद से जागे आँख उन्हीं से चार हुई। रात कली एक ख्वाब में आई और गले का हार हुई। चाहे कहो इसे मेरी मोहब्बत, चाहे हंसी में उड़ा दो। ये क्या हुआ मुझको खबर नहीं, हो सके तुम ही बता दो। चाहे कहो इसे मेरी मोहब्बत, चाहे हंसी में उड़ा दो। ये क्या हुआ मुझको खबर नहीं, हो सके तुम ही बता दो। तुमने कदम जो रखा जमीन पर, सीने में क्यों झनकार हुई। रात कली एक ख्वाब में आई और गले का हार हुई। आँखों में काजल और लटों में काली घटा का बसेरा। सावली सूरत मोहनी मूरत, सावन रुत का सवेरा। आँखों में काजल और लटों में काली घटा का बसेरा। सावली सूरत मोहनी मूरत, सावन रुत का सवेरा। जब से मुखड़ा दिल में खिला है, दुनिया मेरी गुलजार हुई। रात कली एक ख्वाब में आई और गले का हार हुई। हसीनों के महाजबीनों के होते हैं रोज नजारे, पर उन्हें देख के देखा है जब तुम्हें, तुम लगे और भी प्यारे। यूं तो हसीनों के महाजबीनों के होते हैं रोज नजारे, पर उन्हें देख के देखा है जब तुम्हें, तुम लगे और भी प्यारे। बाहों में ले लूं ऐसी तमन्ना, एक नहीं कई बार हुई। रात कली एक ख्वाब में आई और गले का हार हुई। सुबह को जब हम नींद से जागे, आँख उन्हीं से चार हुई। रात कली एक ख्वाब में आई और गले का हार हुई।
वेलकम बैक नाजरीन, हमारा सेगमेंट है मेल मुलाकात और इसमें हम आपको अंदर की बात बताएंगे और हमारे साथ मौजूद है पप्पू पटाखा। यार भैन पहले ਮੈਨੂੰ ਇਹ ਗੱਲ ਦੱਸੋ, ਇਹ ਸਾਡੇ ਮੀਡੀਆ ਨੂੰ ਕੀ ਹੋ ਗਿਆ? ਇਹ ਰਿਆਮ ਖਾਨ ਗਈ ਹੈ ਪਿੱਛੇ ਕਰਾਚੀ, ਤੇ ਅਲਤਾਫ ਭਾਈ ਨੇ ਇੱਕ ਸੈੱਟ ਪਾਇਆ ਉਹਨੂੰ ਸੋਨੇ ਦਾ, ਤੇ ਉਹਨਾਂ ਨੇ ਪਾਇਆ ਪਿੱਛੇ ਹੀ ਪੈ ਗਈ ਹੈ ਮੀਡੀਆ, ਪਿੱਛੇ ਹੀ ਪੈ ਗਿਆ ਉਹਦੇ। हाँ वाकई सुबह से शाम तक एक ही खबर कि अब वो वहां पहुंच गई हैं, अब वो ये खा रही हैं, अब वो कर रही हैं। ਇਹ ਕੋਈ ਗੱਲ ਕਰ, ਸਾਡੀ ਆਪੀ ਨੂੰ 30 ਸੈੱਟ ਮਿਲਦੇ ਨੇ, ਉਹਨਾਂ ਦੀ ਤਾਂ ਕਦੀ ਖਬਰ ਨਹੀਂ ਆਈ। वो जी तेरी आप ही सेट ने ना, वो गैर सियासी ने, ये सियासी ने। वाकई मीडिया को जब और कुछ नहीं मिलता तो फिर खबर का पेट भरने के लिए रंग बिरंगी बातें चलाई जाती हैं। जिस तरह शोएब मलिक की शादी, जिस तरह बॉलीवुड के स्कैंडल्स, ये क्या चीजें हैं? और बॉलीवुड के भी इतने भोंडे स्कैंडल्स इसलिए कि और कोई खबर होती नहीं है। ਤੇ ਹੋਰ ਕੀ ਦਿਮਾਗ ਉੱਠ ਜਾਂਦਾ। ब्रेकिंग न्यूज पे जाना बहुत जरूरी है। ਭਾਈ ਫਿਰ ਇੱਕ ਚੈਨਲ ਨਹੀਂ ਵਿਖਾਉਂਦਾ, ਸਾਰੇ ਚੈਨਲ ਇੱਕੋ ਖਬਰ ਤੇ ਸ਼ੁਰੂ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ। यही मैं अर्ज कर रहा हूँ, कूड़ मगज, यही मैं कह रहा ਇਹ ਕਹਿਣ हूँ। ਲੱਗਾ। तुम मेरे साथ बराह रास्त गुफ्तगू ना किया करो। ਨਾ ਮੈਂ ਕੀ ਮਲੀਚ ਹੈਗਾ ਜੋ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਗੱਲ ਨਾ नहीं ਕਰਾਂ? मलीच नहीं हो तुम, लेकिन जिस तरह बैठे हुए हो ये क्या स्टाइल है? और और सिर्फ इन जिस तरह कपड़ों में ना लिबास। आया करो। ਭੈਣ ਕੀ ਹੋ ਗਿਆ? ਮੈਂ ਆਪੀ ਨੂੰ ਕਿੰਨੀ ਦਫਾ ਕਿਹਾ ਮੈਨੂੰ ਵੱਡੀ ਪੈਂਟ ਲੈ ਆਇਓ, ਨਹੀਂ ਲੈ ਕੇ ਦਿੰਦੇ, ਹੁਣ ਮੈਂ ਕੀ ਕਰਾਂ? ये पैंट ही सी, यदि रातों रात लत्तां लम्मियां इन स्कूटर जा दियां। ਭੈਣਾ ਹੀ ਬਾਏ ਨੀਲੋ ਨੀਲੋ ਹੋਏ ਹੋ ਕਹਾ। ये तुम्हें पता है रंग है कौन सा? नीला है, नीला तो 15 किस्म के नीले होते हैं। एक ही दसना 15 ना दसना लगना हुन मैनूं। ये केड़ा रंग है जी? ये रॉयल ब्लू है, रॉयल ब्लू। ਓਏ ਕੀ ਭੈਣ ਸਵਾਲ ਪੁੱਛੀ ਜਾ ਰਹੀ ਹੈ ਨੋਮ ਚੌਂਸਕੀ ਦੀ ਬਤਖ। बड़ा ना याद कीती भाई। अच्छा, ये नाम कहाँ से सुना तुमने? ਕੌਣ ਸਾ? नोम चॉम्स्की का? ਆਪੀ ਵਾਲਾ ਆਂਦਾ ਨਾ ਕੋਈ ਅਜੀਬ ਅਜੀਬ ਖੜੂਸ ਕਿਸਮ ਦੇ ਨਾ ਬੁੱਢੇ, किस किस्म के? ਖੜੂਸ ਕਿਸਮ ਦੇ ਬੁੱਢੇ ਆਂਦੇ ਨੇ ਭਾਈ, ਉਹ ਉੱਥੇ ਬਹਿ ਕੇ ਨਾ ਇਹੋ ਜਿਹੇ ਨਾਂ ਲੈਂਦੇ ਨੇ, ਨੋਮ ਚੌਂਸਕੀ, ਪੌਂਕੀ ਮੂਨ। तुम्हें पता है बान की मून कौन है? ਉਹ ਭਾਈ ਮੇਰਾ ਇੱਕ ਦੋਸਤ ਹੈਗਾ ਸੀ, ਰੋਹਤਕੀ ਚ ਗਾਲਾਂ ਕੱਢਦਾ ਸੀ। ਆਓ ਉਹ ਜਿਹੜਾ ਇਹਨੇ ਮੈਨੂੰ ਬਣਾਇਆ ਉਹ ਕੌਣ ਹੈ, ਉਹ ਤਾਂ ਦੱਸੋ। वो नोम चॉम्स्की बहुत बड़ा दानिश्वर है अमेरिका का, और अमेरिका का सबसे बड़ा नक्काद वो है। बहुत तनकीद करता है अमेरिका पे, अमेरिका को एक बहुत बड़ा राक्षस और विलन करार देता है। अच्छा चले पप्पू पटाखे कोई मुखबरी दें। ਮੁਖਬਰੀ ਲੋ ਯਾਰ, ਇਹ ਤੁਹਾਨੂੰ ਇੱਕ ਬੜੀ ਆਲਾ ਕਿਸਮ ਦੀ ਮੁਖਬਰੀ ਦੇਣਾ। ਸਾਡੇ ਜਿਹੜਾ ਹੈਗਾ ਨਾ ਪੀਸੀਬੀ, ਉਹਨੇ ਨਾ ਆਪਣੇ ਮੀਡੀਆ ਰਾਈਟਸ ਜਿਹੜੇ ਹੈਗੇ ਨੇ ਨਾ, ਲੈ ਭਾਵੇਂ $120 ਮਿਲੀਅਨ ਵਿੱਚ ਵੇਚ ਦਿੱਤੇ ਨੇ। ये कैसे हो सकता है? इतने सस्ते कैसे बेच दिए? ਇਹੋ ਹੀ ਤੇ ਹੈਰਾਨਗੀ ਵਾਲੀ ਗੱਲ ਹੋਈ ਹੈ। ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਪਿਛਲੀ ਦਫਾ ਜਦੋਂ ਜ਼ਕਾਤ ਸ਼ਰਫ ਸਾਹਿਬ ਹੈਗੇ ਸਨ, जी जी। $300 ਮਿਲੀਅਨ ਦੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਆਫਰ ਆਈ ਸੀ। और उन्होंने कहा ये बहुत कम है। ਹਾਂਜੀ, ਉਹਨਾਂ ਨੇ ਇਨਕਾਰ ਕਰ ਦਿੱਤਾ ਸੀ। ਐਤਕੀ ਇਹਨਾਂ ਨੇ ਨਾ $300 ਮਿਲੀਅਨ ਵਿੱਚ ਹੀ ਕਰ ਦਿੱਤਾ ਜੀ, ਲੇਕਿਨ ਉਹਦੇ ਚੋਂ $120 ਮਿਲੀਅਨ ਸਰਕਾਰ ਦੇ ਖਾਤੇ 'ਚ ਗਿਆ ਤੇ $180 ਮਿਲੀਅਨ ਭਾਈ ਇਹਨਾਂ ਨੇ ਆਪ ਖਰਚ ਕਰ ਲਿੱਤਾ ਜੀ। ओए होए होए, यानी करप्शन की नजर हो गया। ਹਾਂਜੀ ਭਾਈ, तौबा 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 तौबा। ਇਹ ਵੇਖੋ ਕੰਨ ਖਲੋ ਗਏ ਜੇ ਸੁਣ। ਜੇ ਚਾਚਾ ਇਹ ਮਰਹੂਮ ਜ਼ਿੰਦਾ ਹੁੰਦੇ ਨਾ, ਇਸ ਕਰਪਸ਼ਨ ਵਿੱਚ ਵੀ ਇਨਵੋਲਵ ਹੁੰਦੇ। ਮੇਰੇ ਵਾਲਿਦ ਸਾਹਿਬ ਨੂੰ ਆਰਾਮ ਨਾਲ ਨਾ ਸੌਣ ਦੇਈ। तुम्हारे वालिद साहब को वैसे आराम अब मुश्किल है, ता अबद प्रॉब्लम में रहेंगे। ਓਕੇ, ਪੀਸੀਬੀ ਵਾਲਾ ਛੱਡ ਦਿਓ, ਮੇਰੇ ਪਿਓ ਨੂੰ ਫੜ ਲਓ। ਐਸੀ ਸਿਰਫ ਤੇਰੇ ਲਈ ਕਹਿਣ ਦੇ ਹੋ ਤਾਂ ਕਿ ਉੱਤੇ ਜਾ ਕੇ ਤੈਨੂੰ ਛਿੱਤਰ ਨਾ ਪੈਣ। ਵੰਡ ਤੇ ਸਾਰਾ ਕੁਝ ਮੇਰੇ ਬੱਚਿਆ। ਤੂੰ ਮੇਰੀ ਐਡੀ ਵਾਲਦਾ ਨਾ ਬਣ। अच्छा ये बताओ इसमें कौन कौन इन्वॉल्व है? ਓਏ ਥੱਲੇ ਵੇਖ, ਥੱਲੇ चेयरमैन भी इन्वॉल्व है, उसके नौरतन भी इन्वॉल्व है, पूरी हायरार्की। इधर मेरी तरफ देखो। ਦੇਖ ਰਿਹਾ ਭਾਈਆਂ ਨੂੰ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਵੇਖੋ ਤੁਹਾਡੇ ਕੋਲ। ਇੰਨੀਆਂ ਗੱਲਾਂ ਦਾ ਪਤਾ ਨਹੀਂ ਰਾਤੀ ਕਜ਼ਾਫੀ ਸਟੇਡੀਅਮ ਸੌਂਦੇ ਨੇ। ਫਲਾਣਾ ਵੀ ਇਨਵੋਲਵ ਹੈ। ਬੱਚੇ ਨੂੰ ਜਿੰਨਾ ਯਾਦ ਸੀ ਉਹਨੇ ਦੱਸ ਦਿੱਤਾ ਤੁਹਾਨੂੰ। ਮੇਰੇ ਤੇ ਲੋਡ ਪਾਈ ਜਾਂਦੇ ਨੇ ਯਾਰ। अच्छा जी, शहरियार साहब की हद तक मुझे बड़ी हैरत होगी अगर वो भी इन्वॉल्व है इसमें। तो ਸਾਨੂੰ ਤਾਂ ਨਹੀਂ ਪਤਾ। मुझे ये बताओ, $180 मिलियन इस गरीब मुल्क का पैसा किसकी अंतड़ियों में गया? ਭਾਈ ਮੈਨੂੰ ਕੀ ਪਤਾ ਹੋਵੇ, ਮੈਂ ਕੋ ਜਾ ਕੇ ਉਹਨਾਂ ਦੀ ਅੰਤੜੀਆਂ ਥੋੜਾ ਵੇਖਣਾ। ਮੇਰੇ ਨਾਲ ਨਾ ਵੇਖ, ਮੇਰੀ ਆਪਣੀ ਅੰਦਰੀ ਪਾਰ ਜਾਣੀ ਹੈ। तुम्हारी अंतड़ियों में भी रिस्क हराम है, ये भूला ना करो। ਅੱਛਾ, ਮੈਨੂੰ ਤਾਂ ਤੁਸੀਂ ਗੋਲ ਹੀ ਮਾਰਦੇ हर गल तो बाद मेरे ते आ जाते हो। रसद चौधरी, तुम्हारी और तुम्हारे वालिद की सजा यही बहुत है
کہ کروڑوں کی جائیداد ہے تمہارے پاس اور یہاں جوتے چٹکا رہے ہو, ذلیل و رسوا ہو رہے ہو, کبھی اس آپی کے گھر. یہ تمہاری بے عزتی کرتا ہے یہ آسٹرچ نما انسان. کیڑا جی کیڑا نما آسٹرچ او گل آکھو جڑی میں بھی انہوں آکھ سکاں. شتر مرغ. اے سیدھا نا شتر مرغ, اے ٹھیک ہے. اور تینوں پتہ شتر مرغ دا انڈا کتنا ہوندا ہے؟ سوچ ذرا, بلکہ محسوس کر. لو بھین تانوں اصلی تے اللہ خبر میں ہن سنان لگا جی. او تے ایویں چھوٹی جی ہی سی. بادشاہ ڈیم دا پتہ ہے تانوں؟ ہاں جی پتہ ہے مجھے. اور پتہ ہے کنے ارب ڈالر دا 14 ارب ڈالر دا بھین پروجیکٹ ہے. تے یہ تم یہ کیا کرے, خارش کیوں کرتے رہتے ہو؟ تمہیں کیا کوئی جلدی بیماری ہے تمہیں؟ سارے نوں بچپن تو کتا خرک پئی ہوئی ہے. کیا کتا خرک؟ ہاں جی, یہ تے لاتنا خرک دا تواڈے سامنے احتیاط کر رہا تھا. باسنا والا لگا ہے. تو گل دس, میں خرکی جانا تینوں. ساڈے جڑے بھین آلہ حکام ہے نا, ہاں جی, وہ اپنی مرضی دی کسی کمپنی نوں ٹھیکہ دینا چاہتے ہیں, لیکن بھین شرط ہے کہ 14 ارب ڈالر دا جڑا کمیشن بنتا ہے نا, وہ سانو باروں بار ہی دے دیو, نقد تے کیش. قطر, لنڈن یا دبئی. یہ کہاں سے سنتے ہو یہ باتیں؟ بھین میں صحیح دس رہے ہیں قسم نال. او دی وجہ پتہ کی ہے جی, ہاں جی, اے جڑا بادشاہ ڈیم ہے نا, ایسی وجہ نال ڈیلے ہوندا جا رہا ہے. اوئے ہوئے ہوئے, ظلم دیکھو. 4,500 میگا واٹ کا کتنا شاندار پروجیکٹ ہے, اور جس کی وجہ سے تربیلا ڈیم کو نئی زندگی مل سکتی ہے. 35 سال اس کی عمر بڑھ جائے گی. یہ خبر اگر سچ ہے تو اس حکومت کو بہت شرم کرنی چاہیے. شرم کر کہ ان کی ناک تلے دیکھو اس کا ڈیلے, ڈیلی ڈیلے جو ہے نا, ہمیں بہت مہنگا پڑ رہا ہے. سر تو اتنا بھی رحم نہیں آتا, اور انرجی کرائسس ہمارا کتنا زیادہ ہے. لیکن وہ بھی سچے ہیں کہ 14 بلین ڈالرز کا پروجیکٹ آپ کو روز روز تھوڑی ملتا ہے. ایک پروجیکٹ, قسمت دیکھو, شروع کسی نے کروایا, این پکی پکائی پر یہ پہنچ گئے, تو موجیں کر رہے ہیں. لیکن کوشش تے کرتے پہن نا کہ ڈیل ہو جاوے. بھین ویسے گلتے دسو, پاویں ستے ستے ہی دس دیو. میں تمہیں سویا ہوا نظر آ رہا ہوں تقریباً. اچھا سوال پوچھو اپنا. میں صرف پوچھنا چاہ رہا سا بھائین کہ بادشاہ ڈیم بننے نال ساڈی معیشت نو کتنا فائدہ ہوئے گا؟ ہماری معیشت کو رفلی سپیکنگ 2.2 ارب ڈالرز سالانہ. جن نے پیسے دس دینا میاں صاحب ساری رات گندے رہندے نے. میاں صاحب کو بہت کچھ سوچنا چاہیے, لیکن مجھے لگتا ہے کہ میاں صاحب یا تو عقل ہی معاف کروا بیٹھے ہیں اور یا بوجہ خاموش ہیں. پتہ نہیں کیوں چپ ہے ان چیزوں پہ. یہ کون کر رہا ہے کرپشن؟ یہ کون کمیشن مانگ رہا ہے؟ چھوٹے لیول سے لے کر دیکھو کتنے بڑے لیول تک. ایک پروجیکٹ ہے چھوٹا سا, یہ میٹرو بس, اس کے اندر کرپشن شروع ہو گئی اور نیب کی طرف کیس چلا گیا. کرپشن ہوئی ہے تو نیب نے کیس منگوایا نا. اور ایک بات میں بتا دوں آپ لوگوں کو, یاد رکھیے گا کہ اس وقت بہت سے لوگ جو اہم پوزیشنز پر فائز ہیں, وہ اپنے آپ کے ساتھ, اپنی ذات کے ساتھ کمٹمنٹ کیے بیٹھے ہیں کہ انہوں نے کرپشن کا خاتمہ کرنا ہے. تو اس لیے کرپشن چھوٹی ہے یا بڑی, چودھری تمہاری پارٹی بہت سفر کرے گی, تمہاری پارٹی بھی اور پیپلز پارٹی بھی, کیونکہ پچھلے دور میں پیپلز پارٹی نے بھی انتہا کیے رکھی, کرپشن کا وہ بازار گرم کیا ہے کہ جس کی انتہا کوئی نہیں, جس کی مثال کوئی نہیں. لیکن ساڈی پارٹی تو ہونی نہیں نا. یہ 14 بلین ڈالرز کا پروجیکٹ ہے, اس کے بارے میں یہ باتیں ہونی نہیں. آخر یہ باتیں باہر آتی ہیں نا, کسی وجہ سے باہر آتی ہیں. ایک کدی آپی دا بیڑا گھر کوے, ساڈی پارٹی دی ساری گلاں اینوں دس دیندی ہے, اے آ کے سارا ایتھے بک دیندا ہے. ضعیف العمر خسرا. ناظرین آج کے لیے اتنا ہی, کل حاضر ہوں گے نئی ایپیسوڈ کے ساتھ. اللہ حافظ.